تقرأ بقرا حنيقاس تحاني قصة سوق كيل يخلي ليش التحاني أقررس كفتح اللوي لعولة حساسبان ساينساوي وتحدراوي طبب ناي تقرأي ناتورس هذا مسألة جنات مكانايز أحدلو جن مكانايز بال أنت قلي ناو تقولي ولا جن بقى ترى أمي ما تزبها لنا مرة حتقون أو يزمس لك اعتوذ له زنمر منفس حزون ناب دم حويت ناي تقرأي كم يكسجل زخو زعامزي ودينا لين طاطونا أبداق محويت تقرأي كسر حكم نقول الله تموكر هلدو كم متدوسن تسين داقم بالرخاء درجة جزء حد عن قوم بينورهم قوم جن بقى إسرائيل أو مخانية تا قوم تحنت تقولهم 4-5 منقسات قبل عليو كم زلهم كزمتو بتعمي أبي عدهم قالوا زبل نجر بزح حساباتي حتيو مسنا خالي ورار منقستي تحاويرو لنوع الكلل أنا بتاريخ نعم جمرة كون له تقرأي ندكا أنت ملكتي زهبزي قصة على الناس إحنا نعمل بركخناني بانيرو أنا بتشبط قلنا الأمور هنا ندعي ميت عمت ندحيت خلمال سال الناس بالون بعندهم الرجاجي سميل أنا هي بقى سدت مسانا يسددني أنا بقى خفتي مولو نا بعد ساعات يلو أبرز تجارو أزلات جرايمبر تدقوا نجار يا أخوان داقم الناس توان هفت رأسي أبرز زلوا نجارنا ما نمسك من تلك يا خالي حزان خاص وسأكا تمرتيت خاص الكاس أولو والفابريكات اللي تسرقوا جنوزي تاعك فترة زبانة فترة نجار جن يردهم لهم أديك تدفرني والله حفتك تدفرني والله يلكو من يسوي قطي تكوز هذا سراوي تقرأي قدمت دوز والحيلة اللي هذا سلام تعني هبلنا خبركم تملكتنا مدلاو زعبالومي حزنا لكم قريبنا لنا لمون كم تلمود قاش حزنا عنا قريبنا زلنا كبرات تملكتنا اتي نهلاونا ندحنتنا ننكايدو زلنا قالسي ببعلتو نا زايده عوتاتو نا تحفسه يزلو مزيلك عقون نغون خعا اتا بوررتن فاشتاوين زعنوتن صوررتن تግራይ ዳግም من محواين نمسغغارن خعا توسخ عيو غزا خعا لنا يغونا غون تقالسي لذي نزي داغ محويتن سغغرن تግራይ مسرت غيرنا غاشا حيزنا انا اب زعبالومي قريبنا زلنا نايلومي غاشانا أبال المأخلاي كوميتي حزباوي ويان حرنت تግራይ تغالاي بروفيسور كنديا غبر هوت يوم ابستوينا ترخيوم دلو تغالاي بروفيسور كنديا انكو عد حمصو قاعد حسنا قاعد سلامة جنينا قرم اسكي حزب تግራይ برقص حلف لنا ندحيت تملسنا 3 عامات بزحات محبر قطباون سنه لبناون هاسياتات نابصوص قنحم وهلل اشاطروم كعا حزب تጫፍ تشكانه دارغا حد عامت مولو بزح برسات عنوت ورا سبعوي سنه لبناوي هاسياتات وانت خايدم يمو نزي كعا ياكل نموال كل حزب تግራይ كاب ጫፍና بጫፍ كاب ህፃንስ كاب عبي مهور كونه ياو حرستاي كله كتيتو صلاتو درعيمولو تግራይ ون سعير الله حزبون تقصلامو اسكي منس سبيلنا افتو برخه وسدمو بزح تسفاتاتونا نيروم تغالاي بروفيسور كنديا برخه تويتنا تغور بفيسبوك بستفالي منقد بسترخه غطامو اتقالس خمن يرو بزخن خنجمر بهم مهورات دقا تግራይ صوعتهم غزي انتي بلوا كما ينبر تلحلف 3 عامات بزح مست فيدرال منقس نورا يفلطي مالت او سو خيدنا بጫፍ وصحو دارغا 9 تورحي دارغا 10 تورحو كنغبينا نبرخا وصينا لو تقاسبو ملك قصيلو مالتي ياو تنبرخا نورا انتو كله حزب تግራይስ አንጻር ዞረ ራዚ ተላዒሉ ያው አብዛሓውን በረኻ ወፂዩ ከፍት መጀመሪያ ነበረ ናይ ቃልሲ አንፈቱን ንሽተ ቀይረ ቢልና ያው ዳባይ ሓውስ ዳባይ ደሓልና ኮንቬንሽናል አርሚ እስካዕ መስረት በረኻ ጸኒሕና ኢና ብጣዕሚ ሁሉ ያው ማለት አጋጣሚ ኮይኑ ዳርጋ ሁለን
زواتات تግራي بصحت وردات يزر نيره او ترخو حدا تقالسون ياو مرخا طعم يخون ግን طعم زغورو ግን تقالس طعمون نيرو مستزي كل تግራي حرينس በቃ نعنا زلنا ممارصي نزو صلا ازي مقواصي زبل ያው ለመጀመሪያ ነውራ او كلتي نورا عقمي ያው ዝፍለጥ ብዙሓት ላዕሎት از السراويتون ገሊጸውም ግን በቃ ዘለና መማረጽ ምቅላስ ጥራሕ ይዙ ይሉ ሁሉ ሰው ወጽዩ ማለት ዳሃር ብዙሓት መናእሰይ ወን ተሓዊሶም ተኸዚ ንረኾለና ትግራይ ተስዕሮ ለላ ዓወታቱን ናመጽ ኸይዱ ተዓብ ደስ ዝብለካ ዋላካ ህፃን ጀሚሩ ብዛዕባ ተወረርት ነበሮ ኣመላኻታ ልገርም እዩ ሁሉ ሰብ በቃ ነዚኦም بعقمنا مالت كله سفر على عقمين جلو يتمهرون حارستاون كنستيو مناسي كله بتهلتنا عقم جز زوم صلا ازياب كنا ودهم لنا يلو حصير مالت مجمرا زقال سيس مالت بزحشع قالسي نوحي مري البهنير زي كن اب حصير زينا كنودو تن مجمرا عندهم تلمت وقت له تحساس خابي لا 4 شهور حلير قد ما بوزح حسب نو شقع 6 شهور حول نمتى انا نصنحو نويحو تاي مالتيو قالسي قليل كون عامل يخل بوزح حسب يرداي قد تزغور ونو رغفع قد بزرو تنويحس كم زرعون كنطفينا بالكونسرن نيرو بطعم صبو نيرو ياو بزغاطام زي نزو قالسي نكعوت بزحت ياو متس بزحت موصات تغادلتون سيناينا ياو مرحتناون بزحتون كاو حليفو ግን ናታቶም መስዋዕት ግን ያው ተናخذ ወጽሕና ኣለሞ እንቶም ሰማዕታትና ልሻዕ ትንዝክርተለና ናታቶም ሓደራውና ተቀበልናሞ ናታቶም خبر يقبون كل فوت تقالي بروفيسور كنديا مرحتنا قديمهم ون نزخون يكون حيلي عماتي تنبركك قبلنا انت خوينو تجزؤ تبلنا تخوين ساين غزان زدل مسوات تهليون كنسوا لنا نمبر زبل قالوا النيرو اب قالهم يوم صنيعهم انا اصنيعهم تግራይውን ናው ደረጃ ዝብጽሕም ደሎሞ ናይ ኩሉ ትግራዋይ ዋኒን ኮይኑ او زبر كزي وصحو فلا كعب طعم بزولو مهرات رخت تعمل من قصاصاتي نيرمو حد غزي تزبلني اب حاف تفطرو ناي حرستاي ابريسوم نا محبراوي ميديا زوصحواني راه حنتي زخونس بتختخيم بيلومو نيرو تاي مالتي نمنتام كوم غيرمو زبل بزح سبي حات نيرو هو مالت قال لي اباي حدش باي صحي زولوني ناف تግራይ خيدوم قال يبحال مقاله خيدوم قال ناويد اينا ممكن خد هذه زر مصنعت نمهره يبل نحرستا يبل نقشه يبل نحجه يبل كل لازم كل سبس بقى مالت خالي ما مارصون سلي نوري انا تقالسي مالت ولا نمرر زطعمكاون نعوي مالت اوريدي كورنر دخلنا عندنا نا كل كورنرات صويو تصبكات اللي قدده حرانه والحسخه بزح انت تدبر اقطام حنت قلعه زاناي صلاي تمچرشا تحساس في خاوي فقط بمول طقلالا يل بمدافع زديدلتو بمول نيشتو ولا عايز بلسني حتى مليسناس تنقول يقوم نيره ህጻጽ አፍትናይ ኤርትራውያን ስደተኛት ነው ልኻቢ ጠቅላላ ተጎቦ በሙሉ የመቃጽለው አቡ ተዋልዓት ኃይላት ንስልምታ አሁን ዝግሩ ሰብ ዘይ ሁሉ ምናው ይለስ እዚኦም ኮ ጸላይኦም ኮ ትግራይ ሙሉ ትግራይ ጸላይኦም ማዩ መሬቱ ሁሉ ጎው ህዙ ይጸላይኦም ስለዚህ ትናይ ማለት ሓደሻ በቀቡነ ተውሰሰር ሐቂና ሐመድን ማይቀ ስራሕት ነይሩ نعم كفتون مسرعة توانا تجرايس مولو بمولو فاهم بمولو كتفته هاي لكن هزبت رحمة فاهم تعدوا بالمدفع مال كوادي بقى أبادي خاص خلايا معلتي قنع تفل تجرايس كتلي بالله جاء تفطروا هفتاوني حد أبوز حبوتها هذه كل زي تمننا له دحر تجرايس عشان ينون علم لخش لما ترخوت له بصح بعلم درجة نهافته تفطروا صراحة يقولون نيرو
ማለት እዚ ፍላይ ናይ ኤርትራ ሰራዊት እዚ ገዲፍና ዲና ንኸድ ዓይነት ነገር ማለት ሓደ ሻዕ ጠባንነት ምንቀኝነት ትሪኢኻ እንትን መቀማዓት ናይ ኣናሂ ቆፎታት ምስፋር ማለት ተልጥቀሙልኩ ይሕሽ ክትጥቀሙሉ ተልኹሉስ መቸ ተጠቂሞምሉ ትብል ስሩ ረቢልኻ ካልኣይ መዓልቲ ንህብ ናብቲ ከባቢ ብዙሕ ዝተከዘ ከባቢ ንርኢ ነርና በቃ ናሂብ በቃ ስደት ምሳና ይስደዱ ነይሩ ጠለበጊዕ ከፍቲ ብሙሉ ናብ በዓቲ ዝኣትየሉ ኣብ በዓቲ ኮይኖም ኣውዑር ይዋግኡ ነይሮም ሰውን ኣለው ኣውዑር እውን ኣለው ብሓደ ይዋጋእ ማለት እና በቃ ቱ ዝሓስብዎ ነበሩ ብርሰት ሰብ ትግራይ ከም ትግራይ ምጥፋእ እዩ እዚ ማለት ህዝቢ ምጽናት ተፈጥሮ ሃብቱን ብሙሉ ምጥፋእ እዩ ነርና ብጭቡጥ እውን ደረናዮ እዚ ንልዕሊ 100 ዓመት ንድሕሪት ክንመልስ ኣለና ዝብል እውን በአንደበቶም መረጋጊጾም እዮም ናይዚ መግለጺ እውን እዩ ኩሉ እቲ ህዝቢ መሬት ሃብቲ እንስሳት ሃብቲ ተፈጥሮ ኩሉ ሓደ ሓዲኡስ ጉልበት ወዲኦም እዮም ዓበይቲ ኣዋማት ዝቆርጹ እንታይ ኣዘኪርሃንስ ኣብ ቀረባ ግዜ ጠቅላይ ሚኒስትር ዝብል ዝበሎ ማለት እዩ መቐለስ ናብ በሻሻ ውሪድና እያ ኩሉ ማለት በሻሻ ማለት ጅማ ጥቃት ርከብ ብጣዕሚ ንእሽተይ ገጠር እያ ኣብኡ ዝተወለደሉ እዩ ናቲ ከባቢ ይብለዎ ናብኡ ውሪድና እያ እዩ ስለዚ እቲ ናይ ትግራይ ምጥፋእስ ባይ ዲዛይን ብደንቢ ተዋዲዱ ሻዕብያ ታይሰርሕ ኣምሓራ ፋኖ ታይሰርሕ ሚሊሻ ታይሰርሕ ና ሃገር ምክልኻል ባሰራዊቱን ታይሰርሕ ብደንቢ ኣቂዶም ይሰርሕዎ ነርና ጥፋኣት እንዱ ለኣክል ባዕሉ መስከርዎ ማለት እዩ ዝተፈላለዩ ወገናት እውን ዝብልዎ ኣብ ርእሲ ትግራይ ኣብ ርእሲ ተጋሩ እያ ዘላ ትግራይ እምበር ትደጋዊ ነገር ይኾነን ዳግም ዝህነፅ ክኸውን እዩ ዝብል ነገር ይለዓል እዩ ሞስ ክምልስ ኢልና ናብ ዝብራኸ እዚ ንክትመፅእ ቅድሚ ዝዕንወት እዚ ዝነበረ ምስላ ስሉጥ ልምዓት ንክመፅእ ተጠቃምነት ናይ ሕብረተሰብ እውን ንክረጋገፅ ምሁራት ደቂ ኣብ ውሽጢ ይኹን ኣብ ደገ ኣብ ላዕለዎት ትካላት ኣብ ናይ ምርምርን መጽናዕትን ዘለዉ ዝነበሩ ደቂ ሕዚ እውን ዘለዉ ዝገበርዎ ኣበርክቶ ከመይ እዮም ዝዝክርዎ መጀመርያ እስኪ ንሕና ከም ተጋሩ ኣብ ኢትዮጵያ ስልጣነ ዓብይ ኣስተዋፅኦ ኣለና ማለት ተተመሊስናስ ናክሱም ስልጣነ መብዛሕትኡ ስልጣነታት ኣብ ትግራይ እዩ ትና ትግራይ ስልጣነ እዩ ትሩፋት ኮይኑ ንኢትዮጵያ እውን ዝበፅሕ ነይሩ እቶም ዝሓለፉ ነበሩ 30 ዓመት ፍለፍቶም መጀመርያ 27 ዓመታት ተጋሩ ኣብ ኢትዮጵያ ብዙሕ እዮም ኢንቨስት ገይሩ ተጋሩ ማለት እዩ ዝበልካዮ ርእሲ ካብ ትግራይ ሓሊፉስ ንኢትዮጵያ ሙሉ ዝቀየረ ማለት እዩ ኣብ ኢትዮጵያ ነበረ 3 ዓመት ኮሙሉ ኢኮኖሚ ዕብየት ዝባህል ነበረ 27 ዓመት ተጋሩ ብቐንዲ ዝሸቀሉሉ ዘምፅኡና ኢኮኖሚ ዕብየት እዩ 3 ዓመት ተሸኪሞም ቢያ 3 ዓመት ኮ 3 ዓመት እንዲያው ቅድሚኤን 2 ዓመት 5 ዓመት ዚስ ኣብ ኢትዮጵያ ምንም ስራሕ ዝባህል ነገር የለ ቅሙጥና ወልዕዮም ፀኒሑ በቃ ቅሙጥ እዮም ዝወልዑ ነይሮምና እዚ ንትግራይ እውን ይተርፍ ማለት እዩ ኣብ ትግራይ ቶም ዝሓለፉ 30 ዓመታት ዝተሰርሑ ስራሕቲ ያው ኩለና ንፈልጦ ኢና ካብኢና ማለት መንግስቱ ሃይለማርያም ማለት ተኸዘሉ ጥፋኣት ትርኢት ለና መንግስቱ ሃይለማርያም ወነስታውስ ማለት እዩ መንግስቱ ሃይለማርያም ኩ ትግራይ ስቾክ ክትፍሪ ዘይትኽእል ምቅንጫራ ኮ ኢሉ በቃ ትኸድ ወላ ተደልያ ቶም ኸዚ ኣብቶም ሚድያታቶም ዝብልዎ ማለት እዩ ትግራይ በቃ ስኢሎም ኣይምፁና እሞ ስኢሎም ኣብኡ ኮይኖም ጋውሳቶም ግን በራዓፅዮምና ማለት እዩ በራዓፅዮም በቃ ለባና ቆልሓ ከይብሉ ጥራሕ ንገበሮም ኣብኡ እርሰ በርሶም ይዋድኡ እዩ ንሕና ተጋሩ ግን እርሰ በርስና ንዋዳእ እውን ይኮንና ሶ 27 ዓመት ስኢልና ምንፅፃር ይከኣል ብዙሕ ነገር ግን ብዙሕ ዝጠቅም ኣይመስለኒ ግን ሩኡይ ተኣነ ዝሰርሐሉ ዩኒቨርሲቲስ ልዕሊ 90,000 ተምሃሮ መሪዖ ኣሎ ብማስተርስ ብፒኤችዲ ቀዳማይ ዲግሪ ማለት ኣብ ኢትዮጵያ ሙሉእ መብዛሕትኡ ያው ካብዚ ንትግራይ ዝበፅሕ ቁፅሪ እውን ብዙሕ እዩ ማለት እዩ ሶ ትነበረ ኢኮኖሚ ልምዓት ቶም ቆልዑ ቶም ካብዚ ዝምረቑ ደስም ኣክሱም ራያ ዓዲግራት እውን ተመሳሳሊ ማለት እዩ ካብ ሓሊፉ ዝነበረና ኩሉ ናይ ኢኮኖሚካል ማሕበራዊ ፖለቲካል ለውጥታት ባዕሉ ቶም ምሁራን ዝሰርሕዎ ስራሕ እዩ ጽቡቕ ዝጀመርናዮ ኮቫዲስ ትግራይ ልብል ዓለም ለኸ ተጋሩ ከም ሓደ ጥምረት ተታሒዙስ ኣብ ዓለም ለው ተጋሩ ኩሎም ንትግራይ ኣስተዋፅኦ ክገብርኮ ብዙሕ ኮንፈረንሳት እውን ጌርና ኢና ካብኡ ኩሉ ሰብ ካብ የትም ዓለም መፅኡ ብባዕሎም ናብዓሉ ወፃኢ ሸፊኑ መፅኡ ተሳቲፉ ንትግራይ ዝገብር
ولا نقرأ أبنة أو كورونا نبر من قصاص مهراتهم زمرحوا ببسهم من قصة تجراي حسابات يقروا مالتي سونا مهرات ترعوي إنير تمر لو تون صبوا نجارو نمسيو زي مالت جن حدث مهر حساس الأرض راح قد فتصامي يهون زي قبل من قصته زي قبل هزلون له تهز زي شفنا كم حدا أبنة أفتنا روعة يونيفرسيتات ناس عدموا اللي تحمس لكم تاني يونيفرسيتات سلام يلي سلام وحس قبل تنا يونيفرس محورسه حدا حوي السواس كلية كأحد يقول تهزبي هذا كوب زعامات تجراي زمسكروا أو زي استمهاروا فقول يتك أزلوكم زحت له شو أنا قرأ أبنة لك المساعدات إيش لك تمهاروا أو زي سلوا تمهاروا أودي سوا هم عقيتهم بعلم دوريهم هايدمس عقيتهم يمزو يعني زينا فيدرال تقام دي الفيدرال منكس حلفنا بقى أنا تهم ولدوا نعم معلتي سلفوا صناولي أمسلم تهم ولدوا كوزي تمرتهم بسلام بيلوم أو تبجت قال تأسل تعسي بسلام فانايم بسلام ونأتي زمسكروا ونورون زي تهم ولدوا لذي أنا تناي مهران أستواصل بتعام عوي أو زي ون كن قصبل لنا تلو الخيو يانا حزب تجراي توان هفتر رأسي أرأس زلنا جنا ما نمسكون تلك يا خالي حزبان خاصة وسأكا تمرتيت خاصة كاسولو والفابريكات اللي تسرقوا تمليس خامل فابريكات سرحون تورس هون مالت ازيا يا ذم وررت حيلتات برقص غعزو تاريخ تجرايون كل ነገር استقارو مهلاو ካብ زي مردا ገለገሊ እውን ናተረደ بهله خون زغبر ነገር ነይሩም በር ትግራይ ዝገብራ ኣብ ውሽጢ استقارو ትግራይ ያላ زعنو كعنو خلي ግን ትግራዋይ እስከ ዓዛሃለሁ ከዓ ትግራይ እና ማዕበት ምኻዳ ይከልብን ከም ሓደ መርአይ ክኾነ ክእል ብርግጽ ሰፊሕ እዩ ትዕንወት ትወራ ሰፊሕ እዩ ያው በአካል ሰሙን ትግራይ ሙሉ ክዝወር ከሎ ብዙሕ ነገር ተራይ ውስን ዝረኸብናይ ነገር ለሞ ዳይሬክተርና ንሽተይ ከርኤና ሓንቲ ቪድዮ ክንለሞ ሓቢርና ድሓር ከዓ ክነዕለልና ክብራት ተመልከትና ብፋሽታውያንን ወረርትን ኣብ ልዕሊ ትግራይን ህዝብ ትግራይን ዝበፅሐ ዕንወትን ወረራን ማህሰይትን ብጣዕሚ ሰፊሕ እዩ ነገር ግን እቲ ዛዕባ ሎሚ ምድላውና መበገስ ክኾነና ዝኽእል ዘቕረብናዮ ካብ ዝተወሰነ ከባቢታት ዝረኸብናዮ ካብኡ ንላዕሊ እዩ እቲ ማህሰይቲ ብጣዕሚ ሰፊሕ እዩ ነገር ግን ኣብ ምድላው ዛዕባ ሎሚ ምድላውና ተጋዳላይ ፕሮፌሰር ክንደያ ከም ጋሻ ጌርና ኢና ወሲደና ኣለና እሞ ነዚ ከም መበገስ መዕለሊ ክኾነና ኢልና ኢና ጋላይ ፕሮፌሰር ክንደያ እስኪ
انت عينت حسدنا خبالي كال مغنياتهم عدي كهنص يعدي خمرحيه بعدي حزب خحزي زبل حيلي ززفري ززستهانص نافرسه انتاي نممصا كوم يغبر برغص ببعلم زقمطو ነገር የለው ጠባላ ትግራዋይ ወን ምጥፋዩ እንኳን ዶ ሽምባይዶ ተዘፍረዮ ዘጥሮስ ከምዚ ክትርኢ ከለኻ ግን ታይም ባሊ ካል ንሕና ትግራይ ንምህናጽ ተጋሩ ደቃ ትግራይ ንኻንጹ ብዙሕ ዓመታት ለፊዖም ተንከራቲቶም ተሰዲዶም ኣብዚ እውን ሓለስታይ በለመራሃጹ ብዙሕ ስራሕ ይሰርሕ እዚ ክትርኢ ከለኻ ታይ ዝበሃል ማለት ከምዚ ዓይነት ሕስድ ናስ ምስሉ ኣብ ዓለም እውን ተራእዩ ይፈልጥ ተመጻጽኦም ሕጊ ክነኽብር ኢና እዩ ሕጊ ምኽባሪ ትካላት ምዕናዊ ምንም ዘጋንዮ ነገር የለን ከፍቱ መጀመሪያ ዘለዎ ነበሩ በቃ ተወሰነ ሰባት ሒስኻስ በቃ ካው ትግራይ ምሕዳር ይመስል ግዚያው ምሕዳር ገለለሙን ከወጣሽው ነይሮም ሙሲ ጠቅላላ ብዙሕ ቦታ እንዘር ነርና ኣብ ሕድ ገዛ ኣብ ሕድ ወረዳ ሕድ ወሸት ሕድ ጣያስ ዘን ዝቀረባ ነገራት ኣሎ ብሙሉ ማለት ትካላት ከም ትካላት ምዕናው ኣዝና ምዕራብ ትግራይ ሪናስ ምዕራብ ትግራይ ኩ ብዙሕ ይደርፍሉ ራያ ወልቃይት ያው ደቡብ ምዕራብ ጠቅላላ ባህር ዳር ጎንደር خلخስ ብስሩ ትንፈልጥ እንዲና እኻትል ትንፈልጥ ወልቃይት ዲዩ ወይ ትንፈልጥ ጸገደ ዲዩ ጸለምት ዲዩ ራያ ዲዩ ገለ እኻትል በቃ همዙ خيدومس በቃ ለሆነ ተአምር ሰርሑ ይመስል ትድልየቶም ሳቶም ትመሬት እዩ ትህዝብ ይኹን መጀመሪያኩም ምዕራብ አትዮም በቃ ያው ትንፈልጥ ማይ ካድራ فصم وانجل خذا قرا غزيهم سمعنا فقد تكذا بحري بحالا روا سنا قتلوا دوريلو مصيوم توم ناتنا انفسترات زمرتو وان سليطيوم تغوايو مجمرا نا مشاط خيد ስለዚህ ተቀንዲ ትመጽሉ ራውዚስ ትግራይ ምጽናት መሆኑ ክሊር ይነር በቃ ደም ትልሞጽዮ ማለት ነው ትልሚ አጋጣሚ መጋቢት ኻምስና ሻዕቢያ ሰራዊት ኤርትራ ገምጋም ረኸና ነው ገምጋም ታይልን መጀመሪያ ተሐሳስ ሕዳር ጽቡቅ ኢና ኸይድና ኢሉ ድሓር ግን ይልሞ በቃ መንእሰይ ትግራይ ዳዋና ወን ቅንዕ ኢል ከይርኢ ናወያነ ወን ቅንዕ ከይኸድ ቅንዕ ኢል ከይርኢ ክንገብሮ ዝግበአና ነይሩ بدنب سيقتلنا يي تكالات تايلو ومبر طرابيزا هم زري باش عينت ነገር يخم يناوسينا بي حدش دش يبلنا تاقال حدش دش يبلنا يي بكلير مالت تحسدنا انا كاوبل علي تو ابسو هيوت تكالات عنوت حدا ناي وعلنا منغستي يخاتلونا دال منغستس مسنا خالي ورار منغستي تحاويرو لناوع الكلل انا بتاريخ نا مجمرك خونه له طقلال تحسدنا زي بعلوس هذه فقول بيت تمرتي فقول كلينيكات معات يتفوله تمتفهم طرح هون او قديفهم ولا خذ صحفت مسكفي بسو مالت ود سبد هم عين صحفي صحفي بقى حدا اللي تردهم ነገር قالسي نا وحدات مرحت سوني خوني مالت هذه كلا تتحيزو لهم مزحتنا بزح شعور انت تحيزنا بزح تقاتلنا هنا تقالس ግን كهم يكون هذا ترى قالسي هم يكون هذا تግራይስ نقص تمكرون له رينا يون አዋርሕ ውሽጥስ ተቀይሩ ኩነታ ተለውጡ هذه ተመልሶ ህዝብ ትግራይ የጓየሙልና همዚ አይነት ሕስድና انا ማለት ዓለሙ ዝገረሞ ስኮይ ማለት ንሓንት ጓላንስቴቲ 30 ሰው ይምጽ انا ማለት ብዛዕባና ደቀንስ ዓመት ምን ሰምዒና በብዙሕ ቦታ ምና همዚ አይነት ነገር ይት አምነስቲ ኢንተርናሽናል ዘውጾ ጽሑፍ ኣሎ او تو ريبورت تنبتلها همዚ አይነት ማለት ንሕና እኳ በአካል ሆነ ለሮና ይሄ ነገር ንዓለም ዘስደመመ ማለት እዩ ህዝቶም ተካላት ሶስ እና ዓለም ድሌተሎም እንዲ ትግራይ ህዝብ ሓልዮም ዝገብሩ ይኾነና ብጣዕሚ በቃ ጫፍ ስኸደ እስኖት ና ትግራይ ይኾነ በቃ ህዝብስ ከም ምስላማ ትግራይ ይኮነ ዓለም ሓደ አካል እንዲ በቃ አነ ክራይም አጌንስት ሂዩማኒቲ ብሎ ወነሮም ተማምስቲውን ከምዚ ዓይነት ብርሰት ብሰፊሑ ካይደም ኣሎ ብጽሑፎም ነረጋግጾም እዮም
ትግራዋይ ትምህርቲ የድልዮም አባጽ ዮሐንስ ጽሐፍዎ ጽሑፍ አጋጣሚ አበ ዝራኔ ትግራዋይ ትምህርቲ የድልዮም ባዶ ክድመር ባዶ ማለት እዩ እስካ ክንዚኦም ስለዚህ ተዓሊሙ ተተሊሙ ዝመፀ ምዃኑ ካውይኻ ትርኢ ግን ዘይሓዝዎ ነገር ኣሎ ከዓ ዝብሉ ብዙሓት እዮም ትግራይ ትበሃልስ ኣብ ውሽጢ ተጋሩ እያ ዘላ እምበር ደጋዊ ነገር ኣይኮነን እንዲያውም ዝያዳ ዝሕርን ነገር እዩ ዝብል ነገር እዮም ብዙሓት ዝብሉ እሞ እዚ እዙይ ንትግራይ ንደቃ እንታይ ምልክት እዩ ዝህብ እዚ ካብዚ ንላዕሊ ትህነፅ ትግራይ ክፈጥረ ይኽእልን ነቶም ምሁራት እውን ብዙሕ ነገር ክመራመሩ ይገብርን ኣብቱ 17 ዓመት እጥባቕ ቃልሲ እውን ግፍዕ ጸላእትናስ ይሕርነና እምበር የንብርክኸናን ይበሃል ነይሩ ኣነ ብጭቡጥ ግን ኣምር ኢናዮ ብጭቡጥ እኮ ኣጋጣሚ ታሕታይ ማጮ መጋቢት ከባቢ ኣው ነይሩ ሰለስተ ገጽ ውግእ ነይሩ ናብ ዛና ገጽ ማለት እዩ ካብ እንዳ ማርያም ሒዙ ጠለላ ሰለኸለኻ ጀሚሩ ማለት ታይም ገብሩ ነይሩ ፈሪማ ኸ ኮይናስ ንርኢ ነርና ናጸላእ ምንቅስቓስ ናይ ሰራዊት ኤርትራ ንእሽተይ ትደፍእ ተሎ ምልክትና እንታይ ነይሩ ገዛ ትቃጸል ተሎ በቃ ገዛ ይቃጸል ገዛ ተቃጺሉስ ገዛ ተቃጺሉ ኦልሬዲ ሰራዊት ኤርትራ ደፊኡ ኣሎ ማለት كما نحن اسكع فريما اسكع الوصو بمولن غزاوتي زو ما عصمي غزبال هاوي سنا قتلو تو غزاوت نقاصلو حدا بغاطامي دحار لدوكمنتو لغورناي بهيوتو حدا غاطام مسانا نيرو نحقو مسودن 8 عامات كلا خاوي مسودن ابعتنا هلي مالت تاخونكم مصحهم فرحنا او غدا لي صنحو او غدا ما تقتلنا نديو عينت ነገር تسب ناو مጨናናقتيوم سلاز ዝግፍዕ እዚ خيدو انا نتግራይ حرانه فطيرو ዝብል እምነት ኣለኒ بدحري يكون على تعليم زاتي منسي قدام ذكرنس هم في دا مريم خابي حد مسارحت ناس ناس بيتسب نيرو او استقتلوا مالتي دحر دويلو نودن مالتي صنعتها ياخذ مالي تاي دميلو تاي هلاينا صنعتها ياخذ الخدولن خزس خاتم منسي تعليمي قليتولو منسي شماغل يتولو كله تግራይ امني ولا للو حيزس كوص يلقبا مسو مخياتو هذا ما عن صنعتها ياخذ هنيها صح انا مهلا يبعلس هدقيا دق 80 ምናምን ዓመት ነይሮም ዝመጽላ ናጋዱልና ዝብሉ ማለት ታኢ ፈጢሩ ትሕራነ እዩ ቱ ድሓር ረእናዮ ናንሰይ ሙጻእና ተዓሊምኩ ብቁጽሩ ዘይእመን እዩ ዝያዳ ውሒዙ እኮ እዩ መጀመርያ ነበረና 4 ኣርሚ ወዳድባ ነበሩ ቁጽሩ ንፈልጦ ኢና ማለት ብጣዕሚ ትሑት ወላት መጀመርያ ነበሩ ትውግእ ዝጅመር ስለሆነ ብጣዕሚ ኸዚ እንዴት እዩ ኸዚ ተዓሊም ዝኣተ መንእሰይኩ ቁጽሩ ብጣዕሚ ዝገርም እዩ أنا تقصر طرح خوني تقصر طرح ناس علامة زلوا مالتي صوت زي أنا نتقرأي كم من ترون كنوصل خيل ما قلت تقرأي أو تو تحالف بزحت عمتات بزح مكانات تحليفية أنا نتقرأي صب مالت تقفع حماقيو قلت تقفع قلنا حرينك تقول لا نسأل أتا من عرض خون التقرأي كنفطر لنا لقات أمون يجمر اللزول لأني ብዙሕ ንሪኦ ኣብነታት ኩሉ ኸዚ ኣብ ትግራይ መብራህቲ የለይ ማይ የለይ ባንኪ የለይ እንደ ኩሉ ስልኪ የለ ኩሉ ነገር ዕፂፅ ኢሉ ተዓፂ ዘሎ ኩሉ ሰብ ግን እንታይ ዝብል እዚኣ ክንፈትሓት ኮይና ፀላኢ ዕድሚኡስ ክንሕፅሮ ኣለና እዩ ትሕራን ስለዚ ንትግራይ ምሁራን ጥራሕ እውን ይኾን ኣነ ኩሉ ክፋል ማሕበረሰብ ብብእጃም እንድያ ትግራይ ትህነፅ ዓብዪ ናይ ሓሪኑ ወፂኡ ኣሎ ኣነ ትግራይ እውን ندام زيادة كفتو من الوقت تمصلاتنا تمرتيتات وي تكالات عنو ناخلينا بايدو نمنغستينا ولك قال البحال ነገር ይሉ كلهم صلاي زانان عاديت خاري ብዙሕ ሻ ጸኒሕ ነይረ ኣብ ልኸትካዮ ኮላተራል ዳሜጅ ዘይተቃጸለ ነገር የለ ولا سعره ولا مكينه ولا كله ولا حصر ማለት ኣብ ሓደ ቦታ ብዙ ደብረከሮ خابي لرأنايو مجمري اتيمس كشنا مزقاصو كشنا مالت مديد تمطحني حق يتوروا خلته مالت توتا مالتي بقى دنقي خاص بقى توتالي بقى ينايه يغزا يلو اندي ساعات زعاودو بقى طقلان من غاز اويم ساعات نيرو
عداقة سولس رخونا يوم هم جزء زقاص له من نقار أول تايم مكجبر تايم نابئي كأتي نابئي مالت حوس الدنقاز أنا هم قلنا حرينه كنقاري يوم وزين تقاري لومون بزحت سلو أنا من تقراي صبو أوبر زي مكا كم حد صبو opportunity وسيدنا كم داق مهنس التقرايس دام لا بالله على بالراخة كان وصلوا له نخل أقعد أمتاتون تفطيروا لي قلنا يزوم فاشاويان وررتي ندحيت تملس كتاريخات كتن بكل خون ما يولدهم تاريخ له تقراي كم تقراي مراح تقراي اللي كان أنت مهراس بهال تجارو كي هلو تقرايس أرجع كأقرب تحت كون عيد ليتات كم زنبرة إذ قلت أمه حزي أو زي حزي خاعة زفتته عنوة وران موسي بسات موسي دحر عنوة دحر زي عنوة زي بدحي تايم يتدليت تبهاجو من تايو معنات تقراي كي تقنع مقاركو تعمل زيكوس بتجبارون معنات كل ورا توراون عن تولنا توادد مالتي بنا دقبون بنا وشتون ام حرافان نون ما تقراي كل ورا كل ما يقول شو انا ام حرافان نون لنا بي كلهم كلاتكم سوسديدهم كلهم ببعضهم ظريفهم كتقراي مالتي ما ياو تزوي يخوني انتم زلا اخذنو الاخت تلا اخت مصيمس كاب تقراي اونطيرو زي وسد يله انا تقند المسلني يون لامن تقرايس خالعي مع تقنع الى كيتريوم تنشعوا يصحف كلير كل قازي من اسيد بهالس ناواناون ناو ويانون قنعي لكيري ما ايرترا غيرهم يمسي ايرترا كو غيرهم كو كل عامت همزي عين ديكتاتور حق منغست يولو غلي يولو من يواغا حتى حزبي لا لا وريسون بمولو ياو سدتኛ ሆይና ኢትዮጵያ መጽ አብዛሓ ካብ ኢትዮጵያ ካብዚኣስ ናብ ወጻእ ከዚ ደሊም ቤት ኣነ خزغي ሓደ ዝተጀማመሩ ነገራት ኣለው ና ትግራይ ህዝቢ ኢንትረስት ነገር ና ኤርትራ ጉዳይ ና ኤርትራ ና ዓለም ጉዳይ ነው ስለዚህ ኣብ ኤርትራ ዝገበርዋ ነገር ኣብ ትግራይ ወን ዝገበርዋ ነገር ስለዚህ ትግራይ ስለሆነ ካይ ታሪክ ውን ኮሃሙ ኢሉ ኣብ ና ኢትዮጵያ ዓበይቲ ፍጻመታት ና ትግራይ ኢደል تنز بحالا تاريخا وبتاتات قلقل بحالاكو أوزح دينا تقرأي كو إنيو كاو حاليفو قن نا تقرأي تاريخ كاو خصوم سلطانة اسكا علالي ولا زاقوي لا حموشتم يتقل عمتكو أطفئهم وكوي حموشتم يتعمل تاريخ أين فلتيكو حموشت عمت داركيش البهبنا إثيوبيا تاريخ أطفئهم لمتى أمرت فولا ديا مجلس كاخصم تلعيلو لا يخدي منغستي توم ملكتاتون توم ناتنا مهران وزصنعو بزح ملكتات له كاب نادامات جميروس ناخصم حكا اخصم ورخا وديو حاوزين حيوان كويحه حشنقه بزح بوتات تنا سلطانه ملكتات رينا ينا السنه تقراي تمتال السنه ون كنغانين ولا ديس اون حاوس بزح ملكتات له انت غيرهم تاريخ سو كيبل نقلب كأخصم استودة لا إثيوبيا تاريخ لا لي ولا إزج سلازي وزيك قنا نفول ناس حلم كي التاريخ نفلتنا كلنا نخل الله بانجا ناس هانسكو ميلو إثيوبيا عوي بعلولتا جينا نقص سمون كل لا كل شعكم بزع 100 من اللي كنا نسمع حق ما تبعلنا عدوا خويس نعدوا كوي مسلي نا تنام حرا إليت ناي منيلك موداس يكون بي منيلك افتعوت تاي سواص انيرو بزحت تاريخ صحفتو صحيفهم منيلك قدم تايم عدوا طورنت تودي نيرنا وانا المسلنا انا بقى تግራዋይስ قنع ኢሉ خلأي كيرئنا ولاتنا خزن سمعنا فكرات ይሄ ህዝብ መጥፋት አለ ይሄ ህዝብ የኢትዮጵያ ህዝብ ጠላት ነው ኮይል ይሄ ህዝብ ቃል በቃል ማለት دحرك استاخلوا مكينوس እንደገና ለገደደ ይብለበላሽው ትለውቁ ወግዕኮ ትደሐና ምን ቱ ፕሬዝዳንቶም ሾሊኹ ወጽል ታለ ነገራት በሙሉ ትግራዋይስ ነጥፎ እዩ ሶ ትግራዋይ ክጠፍእ ተኮይኑ ትናዘር ምጽናት ትገለገለ ኣብ ሓድሓዲው ኣብ ደቀ ኣንስትዮ ገብርዎ ነሩ ምዕማጽኮ بقلت تزارب بقلت كو امتنا بقى طقلالاس كنصريك كنا امحيت مغوار ما حصنت امهرايت غيرخانا همزه عينت دفعي العالم زسدممه
ግን تقند علامه ግን በቃ ትግራዋይ ተመሊሱ قنع ኢሉ ክሪኤና ይውል እዩ ግን እዚ ታይ ክፈጥር ዝኽእል ዘባና ዝፈጥሮ ነገር ግን ይርዶም ለኹ ንሪኦ ኮለና ኸስ ብጭብጥ እኮ ሕራነ ፈጢሩ ማለት አደይ ክትድፈረኒ ይብላይ ሓፍተይ ክትድፈረ ይብላይ ኢልኮ منس خطيت كوز مزعتيو حدا شاء قلت مريحين الصرح صراح كلي تهزوا عليكم هو الوزي مجمريا تعليم اقطامي زعلهم مناسي نهل حرم خاب نير قلاقل قل خاب نيرنا بس معلت عربت عم بزح مناسي المثل قال نير غزي نوعدو نوعد تزنور يكاتيت مجمريا خابي بقى معلتي 20 ناصون حق 50 60 مالت انا تقالسي مسور كتقلصون دي بطعمي زخبد امشور تمرامرتو بزح صح كسرحوا لي امن نا كله قاس كوي كل سب يمهزني كل سب ولا نشتي قلعته له عويته له كله اذا قالت زي اس تاي كسرح لني له نعلم مزو مالت حد حديث كم مريحنت ياوتونا كوميونيكيشن سيستم ونقلب ونسلينا بتنتنا انا ببقشت شنطرينا بالنيرنا كاو بالعقل كنت هزبي تردي وس احد قفعل تفصمت لنا بصواحيتو بتمنسي ليلي منسي طرح كون هدم نيرو لو قال كافت خاوي وصيو لك صلا امصيت بحال تلس خفتات قالكو بعلني خداني نطلل مالت أتيوس للحرب مالت حد يو ولا حد تايلو من حد بوس بامبا سحرتي مالت حريدهم استلوا الأول كصبوا يو مالت وتس خفتي نجبر بتاع عوي خفتي تخفتس اجري ايد قرص صبيلهم سن بيلهم تخلي دورين يمسخوا تاتيهم تايتخهم خالي نحليه مالت وقعهم بمولهم وقعوا بزعه طري بزعه مالت تقول هاي ماتش بلعي كعام خبل عليك تولعي تخلي مش عايزه طرحات بالجن توانا علامهم ياوتو محورسب مطفاء ينيرو كنت محورسب مطفاء تزوصح محسيتي قليل يخوني بتعمي نوزي حلفنت كوسدون يلقباتهم مراحتي زي كنت هيفطيرو يا حرانه فطيروس زنري لنا صبوعات عواتاتون سالو زمصايو بزح عواتاتون رئيس قرم كبرات تملكتنا بمدلاو زعبا لومينا زلنا تقالاي بروفيسور كنديا أبال مأخلاي كوميتي زباويانا حبنا تقراي قاشا غيرنا اينا غريبنا زلنا نهري فتيرو صلاتي فاشتاويان وررتي بلع لب تقراي زفتصم وقف عن بدلن كالق نيحن ونن فتيرو حزي تقراي سعيرا لا حزون كتسلانا سعادت يا زلا بزوحات عواتات ونا سمعنا زلنا ستوس سنة دايترنا حنتي حنتي دي أغلط دي آخر رمو كما يستخدم متسينا قرم كبرات تملكتنا بزعبا لومي مدلونا اينا زلنا ورلتن فاشتاوياننا بلعلي استقراي زبصحو قفعي بدل عنوت ورا سبعون سنة بناون محسيتي سفعيو يغن برقن استقراي كعا نايبعلو هزباو علابا متكل زلو قاسي سلازحازة هزباو قاسي ناي هزباو قاسي كل قزي عوتيو ورد كازمس حيلي اي وررن بهالاي كل شع كم زي قزاء كم زي مبركخ استقراي حدا عبية أبنت ناي علم كون زخلوا العدل بقادر يقولوا تقالي بروفيسور كنديا عنتو انسس حاري دومس انتزول عوقاس سقم يقولون ونياتم تناي تقراوي بحر يخوم مزبزلو الصوم تقراوي إذا حسوا حساب تايو رينا هنا مبلع طرح زي خدا جن قراري صوم قلقليو سلاي وجن انت متسخلو وقدي فم مزهد ميوم
أنا حيلي خاطر خلو جنا خي جمروا يعطوهم يقلقلوا يا خعابا خينهم المخادي سترة حقني يا أخوان إنسان سترة حقوني يا أخوان نقدي فهم زقوي وخم زحزر أنا يو إذا موز صوار ون سريق موز خدوا خوزي ون يوم رحلي حم زخدوا مو زخم زي عينت حزب تجراي زر أزلو ناي كالسون حرانة جقلنة عوض ولا قاقم تاريخنا يا بعلون تخونه أما تعطون سو تخونه بقو زوج هو بسلان قفعن بدن جنت صبصيب كم تعنتو سهل أيك كلام تعم سفعي 4-5 منقسات قبل عليو كم زلهم كزمتو بتعمي أبي عدهم قالوا زبل نقر بزح حساباتي حتى يوم كم زي عينت استمكروا يهلدوا بعلم بخم زي عينت بستفاد من قسات تلبي جن كعا داقم من العال كم من تروسيدنا كن برخ كن السجاجر زخ لنا أي زبل نقر نيرمو تمكروا يهلدوا كم متداول سنة السين داقم خن درجة جزاء تمثلاتي زجور وقف عبوس بعلم دوكمنت جوروني وقرأ جزيون رأنا ينم وزحتيهم استقاتلوا استمارخوا تريت لنا كلهم قريصومي جبوهم حيزو تم عبيت مرحتنا قنصلوا او اليوم خوينو فوتوغرافات قال تلعلوا تايديو مالت باي ديزاين مالت بدنبي تليمون قال اني مدفون يرم انا همزي عينت تمكرو نازي هم يقور نيرو نازي اسرائيلاوين بيت اسرائيلان كتفو تلو دارغات تدحرون الوصه دوكمنت ينقرون تقودنا ناسب ريسا ناسب سامنا زقيرو فابريكاتات تمعت كونسنتريشن كامبس اوروبا نورا هم ينقرون يمساسل مزيو لذا انا تنا اسرائيل تمكرو كم حد أبنس موسادي كاله إسرائيلوين كافت نورو نوع عالم كبتون تجيرو قفعي تبتينو أفتن تبتون لنا افتفل لنا أوروبا عدنيرو أو أول زي أمس كنت أفقل لهم تواهيلهم بزحت مليونات كنت أفيهم ترشينو نتحنقوا تقاريهم توديهم تمز قرية وحدات قل كان حنا بقى زيك زرنا يسألت اللي إلهم أنصار تلعيلهم تودح خزن رأي لنا إسرائيل زمسرت له مالتي أنا حديو مالت نا إسرائيل نا خزي بوليتيكا خالي نجر خوين كلنا إنه علنا نتم كلنا خالي جن كم محور سبز جور ونجر أنا تصبوا عملتي تقرأ تأيو ككل خرنا كأفريقيا دي كأوروبا دي كأمريكا كأوجل كل تفعله مهورس منهم زي تمهارس حارس تايز كله لفتا إسرائيل بقى لفتا فاتهم قد استعدزوا الوامل ثم ليش موسيو هانيسو مال إسرائيل قطع مخيو توصل جزيات خيدن نا تزوج حونا تكنولوجي براها مصرو زوم ساعات دي أمس قدم 5-6 عامتس مالت أو إسرائيل مبل إسرائيل كل زمن كوي فرقة كايو نا إسرائيل كم حد خوينات وصلت مال أو صح تصير جزء طالع لنا عالم تو توب نوشنولوز نا ساينس راح تصرح مالك لما دايما إسرائيل مزحتي برخاي ما يلي بتاع واحد ما يزرو عدهم قمت عم حسن مسألة تسمو تخاويهم قد كل شيء كم هزبي سيرفايف جيرون زوج مالتي صوتنا داقم هنصتنا إسرائيل تبوليتيكو خالي خوينو أنا كأو بزح كل مهار نخيل ساتهم كيبوتس ما شاف قلزوا ناي محورسة من كله يبقى ما هاي زي تمهاري بحد ينبر نيرو مالت صوت التمهارة نزول زي تمهارة ناي ملوات حلف من توصل مالت كلهم دقنا كالتفل العالم من دي مزيم كأوروبا داقا كل العدات مزيم حد عين قوم كوين ورم قوم جن بقى إسرائيل أو مخانية تا قوم تحنت تقولهم بكلهم مزحتين كراشا زمصلو كجرمن زمصلو سوم جن إسرائيل هم يجيروا مغيروا ما نبنها أنا زي كم حدا تمكرون كوستن جرمن نازي ياو توم allied forces بحالو ليه تقطعت نا جرمن كتمال
زي تقطغز مال قطم جرمني تماهير علينا حد كتماس بومب عرفتها باوروبا تديها بقى 5 عامت او زي مل مارشال بلان وصيهم تعدي يا جرمن خزل له خنات نفلطينا تقندر السلنورم تمهار السلنورم سلتو همزن لنا خاصنا تግራይ عينت هذا شي دشيلو توديو او يقريه ማለት ተመሪስቶም ተላዒሎም ህዝ ጀርመን ና ጃፓን ውን ማለት ትዝጎርዎ ንፈልጠና ናዚ ዝጎሮ ማለት ሶን ዓለም ሙሉስ ዳርጋ ጀርመን ቀጥቂጡ ማለት ቀጥቂጡ ኣብ ልክዕ ሞትዩ دحر ግን ያው ሳቶም ትርእሱን ስለነበረ ተመሊሶም ዓዲ ሃኒጾም ኣለውና ኣብ ዓለም ብዙሕ ተመክሮታት ኣለዉ ቶም ተመክሮ እዚኦም ከም ተመክሮ ሲናውን ኮርያው ከም ሓደ ኣብነት ክንወስድ ንኽእል ስለ እስራኤል is more interesting ህዝቢ ከም ህዝቢ ያጽኒትካ ክትፍድኦ ክትጥፍኦ ትኽእለሉ ዕድል ከም ዘየለ ካብዚ እውን መረጋገጽ ኣሎ ኣብ ተጋሩን ክርእ ከላ ኣብቲ ቃልሲ ዝነበረ ኩነታት ኣብ ኩለን ሃገራት ዓለም ዘሎ ትግራዋይ ኣብቲ ክሳብ ሕዚ ዘሎ ዞርዮ ዘሎ ነገር ኒ ልክዕቲ ናይ ኣንቶም ምስ እስራኤል ዝወርዎ ትግራይ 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 ቃልሲ ንኽዕወት ልክዕተው ዘሎ ዝነበረ መንፈስ ሕዚ እውን ናብ ዳግመ ሕውየት ናይ ትግራይ ከመይ ክሰግር ዝኽእል እንታይ ተገርና ኢና ሕዚ ሰጊርና ከመይ ኢልና ናብቲ ዝድለ ደረጃ ክንበፅሕ ንኽእል ወማለት ኣብዚ ቃልሲ እዚ ኩሉ ትግራዋይስ ኣብ ደገ ኣብ ትግራይ ይሃሊ ካብ ትግራይ ወፃኢ እዩ ተቃሊሱ ፍለት ዲያስፖራ از شعيت الناس فيديو كاين ورنا حدا تحساس طري دحر يكاتيت كتوسن ساعات تجمير بي ميديا كاين ميديانات تو دغن ورت غراوي قاتري ليتي فوق امباسي اغاطما اوروباس تو غزي سو بتعم قري امريكا ولا مزحتي بوت كل قري حيت ليبل ليتي قاتري يتواغيكو تواجيو تبدقل لنا تمكحتي انت تفلطينا احنا كو كمرحتي وصعت قتلنا بزح شان غاطمنا تقامون فلطينا تم تنكحت فقود ايربورت نتصبكم مكرنا زبلونا نيرو هذه تتغراواي تقول مالت بصل سلطن بزخونه ملكع مالتي سلطن بزخونه خناتات دمص اسميو تجبط ነገር ሒዙ ተንትርጉም ዘለውን ስራሕት ሒዙ ናኩል نخلهم صعنتو فطرت سبات ام كحكيو صعنتو فطير تግራይ زحازو حكي كم اجندا اب عالم بزح ناي سكريت كونسل كو بزح اجندا خوين له تግራይ كلهم مراحت عالم بزع تግራይ تناغيرهم ازي كم حدا عوي ملعل غيرنا وسيلنا داغمه هنص تግራይ نا كله ينا نا كلنا اي ابزي اخذ ناكل زبحال حلفنته نيل بزو خذ كل مراحي كل تግራዋይ بناتي امنت مراحي عمق فلالي خيلي زلنا نا ريسورس انت فلالي خيلي ግን ሁሉ ገዞ መغيار ተጀሚሩስ ተደምሪቱ ለውጥ ዝመጽእ ያው ሁሉ ገዛ ተቀየር ነው ማለት ሁሉ ገዞ እንደ ተቀየርኩ ሁሉ ማህበረሰብ ተቀበል ይደሎ ጸጥቱ ሐሊው ትምርቲቱ ጥዕና ምስተኻል ተጀሚርኩ ያው ትግራይ ብድምር ትበላ ስለዚህ ዋና ሁሉና ከም ተጋሩ ሓቢርና ክንላዓል ለና ጸባ ጥራሕ ለሆነስ ኣብ ልምዓት ነው ልቅዓምት መጀመሪያ ነርኡ ነርና ኣብ ልምዓት ነው ሓቢርና ቶም ጸላእትና خالአይ መዓልቲ ቅንዒሎም ከም ዘይሩና ክንገብሮም ዝግባ ከም ዘይና ግን ውሕስቲ ትግራይ ምግባር ግን ሁሉና ሓላፍነት ይኾነሎ ማለት እዩ እዚ ምግባር ይካኣል ይብለለን ኣብ 8 ወርሕ ኮይና ጸላኢ ንስስ ብዙሓት مقال يخوني حنت ورد عن حزي يوم يوم اي قمتي نيرو حتصير غزي كن انا خلت ورح كايو خلت ورحس عرمتات وداديوس بزحات كورات تفطيرنس كفلو طرات توسيخوس ميكانايزد نسعقهم نيرنا توم انا نور كله جنبر ميكانايز احدلو ግን ميكانايز انت ግን ነው ትግል ይውለው ግን በቃ ምእማት ዝባሃል ናይ መራራሓ ጥበውን او ይዝመጽእ نحرك ياو كلنا بزحتنا كذا رايد عن حزي او تمنقدي تقلوا ستم بحر بو نسع معناتها قالال نير حانت خلت مدفع ما حسب جمهور كن immediately نا ميكانايز كلوطو تفطيرون ميكانايز كلوطو كتفطر بتعام نوح غزي يزود
ትግራይ ግን ተዓውይ ነገር ሃፍቱ እስሙሰለ ቶሎይሉ ነጸላ እኮ ሓደ ይውግእኮ ኣፍታሽ ዓይታል ተማራኻ መዳፈዕ ኣፎም ዘነዚረን ናብ ስራሕ ታንክታት ኣውን ተገይሩ ስለዚ ተኻሊኡ እውን ልክዕ ሓቀቱ ዲያስፖራ ቀትሪ ለይቲ ትና ትግራይ ጂኖሳይድ ና ትግራይ ኮይኑ خز እንደገና ተመሊሱ ትና ትግራይ ልምዓት እውን ተዘይራጠጥና ማለት ነው ሁሉና ለይራጠጥናስ ቀትሪ ለይቲ ክንብለና ማለት እንድሕር በኢኮኖሚ በፖለቲካ በማሕበራዊ እንድሕር ዘይነጠፍና ተመሊስና ናብ ድከት ኢና ክንኣቲ ናይ ኩሉ ነፍስ ወከፍ ትግራዋይ ግደ ብጣዕሚ ዝሓትት እዋናትና ዘለና ተቃልሱ እውን ኮሚን ነይሩ ስግር ናይ ትግራይ እውን ምክንያቱም ዓንያ ስለ ዘላ ተወይራ ስለ ዘላ ናይ ኩሉ ግደ ዝሓትት ጃም ኮኒ ከምቲ ዝተባሃለ እቲ ልዑል ተሓሳስባን ሳይነሳዊ ወተሃደራዊ ጥበብ ናይ ትግራይ እናተወራረሰ ዝመፀ ጀግንነት تعاوتاتو نوري لنا بمعالتو ناقودة التجراي بعد العلامة سلزخونة مشيت عاوتنا تدار حدلو كونتاتي تفوتي زولو كومون قصلي زيت راح خعا نبينو زمصو وهج عاوت كخون كل مدى عاوت نكخون افتناي حويت كعت زعانوت تا تويرا زلا تجراي نفت حوي سغغر نخمص بفلاي حز استجمر ነገር አለው ምሁራቱን በድረኻት ተፈጥሮሎ ዝብል ነገር ሰምዓን የርና አውን መስናዕታት ተቀርቡ ነገር አለው ቲናይ ዲያስፖራ ኃይሉን አለው ነፍስ ወከፍ ትግራይ ከዓበብ ጎዝ ኮይኑ ታብነሽ ከገብራ ዝኽእል ነገር በመግባር ትግራይ ንምስግጋር ሞዳታው እንኮንና ዝኽእል በብ ዘፈሩ እንታይ ይገብር ዘሎ በብ እጃሙ እንታይ ሓዩ ዝሓሽት ኮን ኽእል ቀረቡና ዝሓፀረዋል ምንታ ከተነጽ هو مالت ندحر نا تግራይ وحسنا قصل خوينو نا وتدراو لعلنا خيدو ياوشي خينا هنات نادي سام منغستي نفرسونا منخل من زيات اكل طرطاري يبل يا تعاوتات نور يله بقى مالت هذا سراويت تግራይ قدميت دوز الحيل يله هذا ኢትዮጵያ አክቹአሊ ከመንግስት ታይና ይለና نحناس ጦርነት አማራጭ ና መጨረሻ አማራጭ አገዲትኩም አሁን ብለናን በይ ሰላም ዕማመ وصيوني بقى بزينس ندردر ያው بتخالي اوبوزيت نسمعوا تاريخ እንደገና خالي فخراي ስለዚህ فخرا يواصي ብዙውን عنوتون ተለይ ወሰخናሉ ናሰብ ህይወቱን ተለይ ጠፈ ማለት ያው ወግ ንخلت ተኸበል ዓሰብና ወዚ ምን ትቀንስ ንላዘብ ندردر ተን ትግራይ በጉሮራ ሓኒቃስ ተሓንቆስ سوق كل يخلي لذلك تحنا أقولروس كفتح اللوي زي بميليتير نخرجها ندحزي ولا ياو مودعته تاك مسامن يا نورينا نقص له حتى الجزيمة كل مراسية يجهز تقرأي كله تقلص نات بهالتلوس تترجمه بزحي تقرأي سعريات تقلص لا قل ناون نايم ما بيجبطونا مريتهم سل قل وحست تقرأي سعاري تقرأي كنقرات خوينا قل تمخالط إيكونومياوي محوري بوليتيكاوي لوطات تولو قلنا مسرح كنجمر لنا هاي مالتي زي ولا بوت بميليتاري حيلش نفخس ده الإيكونومي ها ترجم زي يقولكو نتيو ميليتاري ون كتقلبونا يتقلي تشالنج ون كون ده حرمال لزوزي حدا ناكل جميل اللي عنده ناخذ جامته تلهم سبب تناس او هلينو تلمكو صلو هل تفضلوا توقسات تري لنا هذه ناموران اب دغ زلو غطامي مستخزي صرح له خسرحتي مش بزحات نراخي قطاي كنحجز مال تاي كنحجز ولنا بزحاتنا وصايات مسارحتنا له كاو حليف ግን እዚ ክሰርሕ የዝብልውን ማዓተ በጉሳት ዘምጹ ተጋራው ዲያስፖራ ማለቱ ናይ ምሁር ሓይልና ኣብ ዓዲ ውሽጥ ኣለና ካብ ዓዲ ውሽጥ ናብ ደገ ብጣዕሚ ብዙሕ ሰብ ኣብ ኣሜሪካ ና ኣውሮፓ ጥራሕ ይልሓስብ ካብ ወጻይ ኣብ ኤሽያ ኣብ ቻይና ብዙሕ ትግራዋይ ምሁር ኣለና ኣብ ማሌዥያ ኣለና ኣብ ካልኦት ዩናይትድ አረብ ኤሚሬትስ ብዙሕ ምሁር ትግራዋይ ኣሎ ትኸዚ ተሰዲዱ ንብሎ ኮ ትግራዋይስ تقراوي أبوز تكالات صعنته زفتوت عقمتها سلي زعقم زي
ودينا لين طواطونا ኣብ ዳግም ሕወት ትግራይ ክሰርሕ ክንገብረላ ከም ኣመራርሓ ናይ መሪሕነት ናይ መንግስቲ ትግራይ መሪሕነት ቁልፊ ይኮን ማለት ኩሉ ሰብ ክሳተፈሉ ኩሉ ሰብ ይንኣሲዕ ሓሳብ ከምንጭ ይኽእል ለዛውዚ ብክልተ ነገር ንርኢ ሓደ ከም ውልቀ ንገብሮ ተፈላለዩ ተወግሳት ከም ማሕበረሰብ ንገብሮ ክልዩ ተወዲኡ ከም መንግስቲ ንገብሮ ስራሕቲ ኩሉ ቀደም ሰዓው ነውፂኻ ኣብ ነዊሕ ታይ ንሰርሕ ባይዶ ዝውግእ እዚ ኮሰል ኮለፈና እምቢ ናይ 25 ዓመት ናይ ትግራይ ሮድ ማፕ ኮም ስራሕ ጀሚርና ኮይና ምሁራን ምቕራብ ፍላይ GSTS ዓዊ ኢንቮልቭ ዝገበሩሉ ኣብኡ ዘሎ መራሕቲ ብዙሓት መድረኻት እውን ምቕራብ ተጀሚሩ መድረኻት እውን ኦሮዲ መጽናዕታት ተጀሚሩ ሶ መጽናዕት እሱ መጽናዕቲ ዋላ ያው ተበታቲና ስለና ገና ምትኻፍ ከለና እዩ ትርእስ ግን ኣሎ ትርእሲ እንደገና ወዲኻ ኣተኣኻ ኩሉ ዓቕሚ ክንብለና ብድሪው ከም መንግስት እውን ክግበር ዝግበኡ ነገራት ነዚ ጥጥዕ ባይታ መፍጣሪ ነዚ መድረኻት መፍጣሪ መድረኻት ጥራሕ ተለኾነ እዚ ብዙሕ ለውጥ ናይ ምሁራን ጥራሕ ሆነ ለውጥ ናይ ማሕበረሰብ ሶት ማሕበረሰብ እውን ኮ ኣብ ኩሉ ካብታን ታዳግ መገረባት ጅምር ኮ ሒሳብ ነወራሪና ትልተና ኮ ኣብና ዓልና እውን ኮ ሒሳብ ክነወራርድና ሴትል ክንገብር ታይ ማለት ዝፈረሱ ዛላታት ዝዓነው ናይ ማይ ትካላት ተፈላለዩ እንትራት ብማሕበረሰብስ ብዓቕምና ክንነጽ ዝግባእ ነገራት ኣሎ ሓደ ሓዲኡ ቶሎ ማለት ናስነ ልቦና ጸቕጡን ስለነበረ ይምበይ ወላ ጋና ኩዙ ቅድሚ መቐለ ምእታይናስ ጥዕና ትካላት ስራሕ ጀሚረ ነይረን ኮይ ኣትሊስት ኣነ ደው ካብ እንደ ነይረ ኣብኡ ነበሩ ሓካይም ዴላ ተፈላለዩ ንሪኦም ነበርና በቃስ ናጥዕና ሰሙያ መጽኦም ስራሕቱን ዝጀመርሉ ስራት ስለዚ ለውጢ ሹልኻ ዓውይ ለውጢ ዝመጽእ ኣናእሽ ለውጥታት ናተደመሩ እዮም ኣጋጣሚ ዝዘከርኮ ነገር ዩኒቨርሲቲ መቐለ ክንሓስብ ከለናስ ዓባይ መሞና ትመጽእ እያ ትሕዘሉ ዓብይ ነገር ክመጽእ ከሎሙ ሓርሻዕ ኣብ ገለገሊኡ ትካላት ምንም ዘይብሉ ባዶ ዝኾነ ስራሕ ዝጀመሩሎም مسو يمساسلن مو حاويسم كمي نابزي درجه مزصحس حدا ابنت ونبعلنا نينا هو بزح عملنات له تግራይ ኮ ዩኒቨርሲቲ ባህሪ ነውራይ ኮሌጅ ውን ነውራይ ግና ተሐጻር ጊዜ 30 ዓመት አርባዕተ ዩኒቨርሲቲታት ሶ ናይ መቐለ ዩኒቨርሲቲስ ታንፈልጣ መሞና አጋጣሚ ትጅመርተሉ ነይረይ ጀማሪ መምህር ኮይና ብዙሓት ማለት ሓንቲ ኮምፒውተር ብዙሓት ኮይና ሼር ገብራ ማለት ያው ሓጢር ጊዜ ኮይ 10 ዓመት ውን ይመል ኣብ 10 ዓመት ውሽጢ فول فليج يونيفرسيتي خوين دحار خزي بعلم درجات ولا دار يونيفرسيتي كلنا خورعي ناس نايم انس نايم يونيفرسيتي بريزيدنت نيريله خورعي يتم زناغر ما بوزحون سبا خويروس يقبلك تلوطي هذا تግራይ اموزحتي بوتا فوق ገጠር تزرت لناس حد غزاس ناز تمرقه تمهراي ጋውን ዝተخدنه فوتوغراف له كاوزي بلعلي زحقوس ነገር የለ كاوز بالعلوتون عنتون رئيس تخوين مالتها مالتها حتى حد قطرون رئيس لا مالتي تا رئيس الساقن وديوها نفس راح انا كاليو بزح خزكو ابز حصار غزي مسينا مقالكو كل تور حد كنقبريل كنقبرنا قرا غزي ها نريهم مهزات كله بزح حسن حدش مهزو حيزي مص قازي تنغورو مبراتي همزه شغرنيو بزي اكل فتح نخل سلكي نا انترنت حسب زقرو سوات له لسالموتو محبرسب تخينو ملواط خبيدي كل شيء تسفى قد صحس كابلو معنت زحاشه كنغورو انا زول محبرسب يلو انت كل محبرسبون كلو تزخل ነገር ክሰርሑ እዩ እንታይ ተኸቢድ ነገር ኮወጽና ኸሲ ኣብ ሸሞንተ ወርሕኮ ጸላእስ ከምድ ቀጥቂጥና ከም መቐለ ባሪርናስ ጸሪግና ኣዛ ኣኻሊ ቦታ ኣለና ማለት ያው ናይ ምዕራብ ትግራይ ቱ ህዝቡና ኤርትራ ሰራዊት ሒዝዎ ዘሎ መሬት ቀሪና እዩ ግን ንዑም ኣወራ ግዜ ቦታውን ኩነት ሕዝቡ ስለዚ ከኣልዩ ዳግም ህይወት ትግራይስ ክብራት ተመልከትና ኣብ ዛዕባ ሎም ምድላውና ኢና ዘለና ምስተጋላይ ፕሮፌሰር ክንደያ ገብረህይወትና ዘለና ወረርቲ ጸላእትና ይከኣሊ ዝብለ ተሓሳሰባና መንጥሎም ኮዝ እዩ ዋና ሐሳቦም ዋና ድሌቶም ነይሩ ነገር ግን ሐሳብ ትግራዋይ ወሲድካ ሙሳድ ከም ከዓልካ
ህዝቢ ትግራይ የረጋግጽ ኣሎ ትግራይ ከመይና ክንሪኣ ንኽእል ድሕሪ ተወስድ ሕዚ ዘሎ መንጠር ወሲድና ዓንቶ ከም ነጥብ መቐይሮ ኢልና እሞ ናይ ንጃፓን ናይ ንጀርመን ናይ እስራኤል ብዙሓት ተመክሮ ብኣካል ከድኩም ዝረአኹምዎ ነገራት እውን ኣሎ እሞ እቲ ህንፀት መዳይ ትግራይ ድሕሪ 10 ዓመት ብጣዕሚ ዓብዪ ለውጢ ዘሎ ምዕብልቲ ትግራይ ክትህልየና እያ ዝብል ተስፋ ኣለና ተስፋ እዚ ናኩሉ ትግራዋይ ተስፋ እንዲኮን ናኩሉ ሰብ ትምኒት ይኮን ትምኒት ጥራሕ ግን ትርጉም የብሉ እስታ ክትኮን ዝግባኣ ትግራይ ክትልወጥ ብዙሓት ኣብነታት ዓንቶን ኣልዕል እዮም ሓደ እንዳም ፅቡቕ ነገር ረአናዩ ትግራይ ዜርና ብዙሕ ቦታ ማይ ኣሎ ማለት ሓደሓደ ሻዕ ሓያል ማይና ውሕጅና ኸደ ድሓር ግን ማይ ንልምን ኢና ማይና ሰደድና ኢና ማይ ንልምን ኣብ ብዙሕ ቦታ እቶም ናባዕልና ገርቲ ሰናያት ዝሰርሕዎም ናይ ማይ ትካላት ማይ ኣለዉ ማረት ወይ ካልኦት ትካላት ዝሰርሕዎም ናይ ማይ ትካላት ኣለዉ ተናእሰት ሃንድ ፓምፕ ቤት ትምህርቲ ኣሎ ዘይሕሰብ ማለት እዩ ናይ መንገድታት ጉዳይ እውን ዋላ እኳ ፀላኢ ተጠቐመሉ ሕዚ ዓይንዓት ዳርጋ መንገዲ ብዙሕ ተዘክሮታት ኣለና ኣብቲ በረኻ ኣቶም ደቀይ ባዕልኹም ሰሪሖም መንገዲ ማለት ብዙሕ ትገባር ያው ናተቃለስ እውን ሓደ ሓደ እውን ያው ተቀልድ እውን ይሓውሰሉ እዩ ተዓቕሚ እሱ ምፍጣር ምኽኣል ናኩሉ ሰብ እጃም ክኾነሉ ኩሉ ሰብ እዚኣ ተሰሪሑ ለውጥ እውን ክትመፅእ ትኽእል እያ እታ ተስፋ ንብላ እታ ከም ተጋሩ እውን ክነምፅኣ ንኽእል ዓባይ ነገር እውን እዚኣ እያ ከም መንጠር ወሲድናስ ኩልና ተረባሪብና ምዕብልቲ ትግራይ ናብ ምፍጣር ሓላፍነት ኣለዎ ዝወለዶ እዚ ማለት ዝወለዶ እዚ ኸዚ ዳርጋ ዕጥቃዊ ቃልሲ ገይሩ ፅቡቕ ናይ ዓወት ኣፋፍኖታት ጋና እዩ የወዳእና እየ ክንረጠጥ እውን ኣይግብአናይ እዚ ግን ዳግመ ህንፀት ትግራይ እውን ሓደ ከም ሓደ መንጠር ጌርና ወሲድና ክንገብሮ ንኽእል ኢና ብዙሕ ሽግር እዩ ክብረት ያበለይ ተጋዳላይ ፕሮፌሰር ክንደያ ገብረ ህይወት ኣባል ማእኸላይ ኮሚቴ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ኣብ ዛዕባ ሎሚ ምድላውና ጋሻ ኮይኖም ፈቃደኛ ስለዝኾኑ ኣዝና ኢና ነመስግን ብስም ተመልከትና ምስም ቴሌቪዥን ትግራይ ኣነ እውን ዝዕድል እዚ ምስ ህዝቢ ክራኸብ እውን ዕድል ስለዝሃብኩምኒ ይቐኒየለይ ሰናይ ናይ ልምዓት ግዜ ይኹነልና ትግራይ ሽዒር ኣላ እዚ እውን መሊኣ ክስዕር እያ ገረም ክብረት ያብለይ ክብራት ተመልከትና ምድላው ዛዕባ ሎሚ ነዚ ይመስል ነይሩ ኣብ ሕውየትን ስግግርን ትግራይ እጃም ነፍሲ ወከፍ ትግራዋይ እንታይ ክኸውን ዘለዎ ኣብ ውሽጢ ዓዲ ኾነ ወፃኢ ዘሎ ትግራዋይ ትግራይ ብወረርትን ፋሽስታውያንን ዓንያ ተወሪራ ብዙሕ ብርሰት ኣጋጢምዋ እዩ ስለዚ ክሳራ እዚ ከዓ ብቃልስና ክንድብሶ ተኮይና ኣብ ቀጻላይ ሕውየትን ስግግርን ትግራይ እንታይና ክንገብር ዘለና ጎና ጎንቲ ብዓወት ዝኸይ ዘሎ ቃልሲ ህዝቢ ትግራይ ከዓዳግም ክንሃንፅ ናይ ኩልና ነፍሲ ወከፍ ዕዮ ገዛ ከም ዘለና እዩ ተጋዳላይ ፕሮፌሰር ክንደያ ገብረ ህይወት ሓበሬታ ሂቦምና ዘለዉ ምሳና ፀኒሕኩም ምድላው ዛዕባ ሎሚ ስለተኸታተልኩም ኣዝየ ዘመስግን ክብረት ያብለ